سلام كميت صنحو كبراتن فتواتن تخطتلتي مدب سابوعين تايم سلمون كم تلموده نساعة الزحرنا لكم حاس ارتن اوانون زبنا مزيناتات حزنا لكم مسينا لنا نسانا مكتالكم نعدمه فلماك عندنا تطمنا بحكم كنابل بريزيدنت أمريكا دونالد ترامب قابل على إيران داقم سقوم تكوسدو مخانم أتنقيقهم عزو قداي بزرزرنا بخم نفسو حبريتاك هلويوم نبر بريزيدنت قزيوم محدار تقراي أي تاقي تاچو ردا عف قداي تقراي زحلفو عزراراب ملختون كنا كافلوكمينا عباي كتما دي سابات زقات سلام عصرت تقارون إيرتران زملكت حبريتاون بسفحو نواخم كقربيوم عبون برود فزباويان حرنت تقراي دكتور دبرس انقبر مكيل مختنلهم أي تأماني العصف كابزي بتوسخون حلفيت بيت صحفة ودب حزباويان حرنت غايزخونا ويزروفت لورق قبرز قابهر زيترخبولو نايلو معانت مدرخ انتا يمثل نيرو بزرزر كنا كافلوك منا حابيركم ناصنحهم لايك كومنت شير سبسكرايب مقبارين زنقع سنة يسقان حيتم إيران دقيمة ناب نيكولراو من قصاص مستعطو كبير زتبحال الدبدابة كاب أمريكا كمز صبايا بريزيدنت أمريكا دونالد جي ترامب تحنيوم بريزيدنت أمريكا دونالد جي ترامب اتين عامتات السقاط إسرائيل أمريكان بحفشة دما السقاط اتتا عالمنا خوينو صنحة ممعبالة نيكولراو من قصاص إيران أمريكا أبي تاريك عالمنا ترأي بزي فلت واتحدرو سرحيت كاب تقم وصعي كمز قبر دحر مزخر إيران دقيمة ناب كمز عينت نيكولراو من قصاص كتعطو انتبوسينا زخف امتقعتن الدبدابن كاب أمريكا كمز صبايا اتنكيقوم اللهم دونالد جي ترامب وانا مرحي إيران زخونو آياتونا كاميني آبي كمز نبرو نفلت نيرنا كبلوز قلصو انتخونم حزي بهواتن خغلصلو زفقدنا لهم نحنا اينا كبلو قليصهم اللهم اتي نعسر تخلت معالتا الزلقة كبير كوينات إيران إسرائيل تاتو كمزبال الزفلت انتخون تي كبير زتبحالة كوينات عسر تخلت معالتا اندا تبحالون كذكاري كبلو دونالد جي ترامب تقيصهم اللهم إيران دحر عزي ناب كمز عينت كبير واقع زخفلا من قصاصاته كمزي تاتو امنت لنا يخون انبره ناز امنتنا تحيسا ناب نيكولر ممعبال انتاعات يقن كبير زتبحالة سقومتم كاب أمريكا كمز بيا تقيصهم اللهم كاب تقدم حزز توسد سقومتن العلي زخف سقومت كنوسرين كل زت انقاقو دونالد ترامب إيرانيوان سلام كمرسو يقبا خبرون ملغتو احلفوا اللهم أبي وردا أسجده طبيعة دبيت من أنت حالوات حزب تجري مسواتنا إذا خفلوا سماعات تجري عسكرين نابي مكان مقابره كعرفنا مقبر سنسرعات يكاد كم زلوا تجلسون كابي كتما دبيت أستات 10 كيلومتر نأنفت معراب تقعيسكم أبي جماجم تكذا تركبه فولي بوتات سلمو أبي مودعتا كل تشحن 10 سلسان عامة مرت كمون كابي مودعتا كل تشحن 10 4 عامة مرت كسعور حماس كرم كل تشحن 10 5 عامة مرت جگنا سراويت مكلا خالت گرهي حيلتات انتات نممكات آبز تخايد كبير كوينات آب قوفتات شنطروتات ميدان تسألمو زي تخفل مسوعتي آب تاريك آلس حزب تقري نايب علو فوليك ايان جگنناتن زي تمزقبل مخانو يذكر مبل 3 شعات عمت الزخري معالتي سامعتات مخنات بمقبار دما عصمتي اتهم جاگانو سوعات ناب مخان مقابر بخبري كعرف يقبر كمزلو لما عندي زي بصحنا حبريتا يبملاختم أبتي سنة سرعات من العسكرين سماعات تجري أبوم برود حزباويان حرنت تجري دكتور دبرسين قبر مكيل مختل أبوم برود حزباويان حرنت تجري مختل بريزيدنت جزيوم من محدار تجري زخونه أي تأماني الأسفة حلفيت بيت صفت ودف حزباويان حرنت تجري زخونت ويزروفت لورق قبرز قابهر حويسم عمرار حاسراوي تجرين جزيوم من محدار تجري ترخبوا انتقون بركز بولو نبرتي وردا أسجدن سدرا سماعات ون أبت سنة سرعات كم ترخبوا كفلته تخايل اللهم
ስርዓት ብልጽግና አንጻር ኤርትራውያን ተጋሩን ዘቅንዐ ሰፊሕ ግፋይ ካይድ ከም ዘሎ ተገሊጹ ካብ ቀረባ መዓልታት ጀሚሩ ኣብ ከተማ አዲስ አበባ ብርክት ዝበሉ ተጋሩን ኤርትራውያን ይእሰሩ ከም ዘለው ተገሊጹሎ መበገሲ ናይዚ ግፍዓዊ ተግባር ስርዓት ብልጽግና ግልጽ ዘይገበረ እንትኸውን ብርክት ዝበሉ አካላት መንግስቲ ኢትዮጵያ አንጻር ኤርትራን ትግራይን ናብ ኪናት ንምእታው ኣብ ዝገብሮ ዘሎ ምንቅስቃስ ኣብ ጎኑ ዝርከቡ ሰላማውያን ተጋሩን ኤርትራን ንምጉዳእን ንምስቃይን ዝዓለመ ምንቅስቃስ ይክብሉ ይጠቕሱ ብፍላይ ኣብ እዋን ኩናት ትግራይ ብርክት ዝበሉ ተጋሩ ብምእሳር ዝፍለጥ ስርዓት ብልጽግና ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ከቢድ ኩናት ድማ ብተመሳሳሊ ተወለድቲ ኣምሓራ ኣብ ከተማ አዲስ አበባ ክእሰሩ ተራእዮም እዮም እዚ ከዓ ናብ ትግራይን ናብ ኤርትራን ገጹ መሊሱ ዝርከብ ስርዓት ብልጽግና ንኻሊእ ኩናት ኣጽዋሩ እንዳወልወለ ከም ዝርከብ ዝፍለጥ እዩ ነዚ ቅድሚ ምግባር ግን ኣብ ከተማ አዲስ አበባ ዝርከቡ ተጋሩን ኤርትራውያን ፈልዩ ይኣስር ከም ዘሎ እዩ ዝወፁ ዘሎ ሓበሬታ ዘመላኽቱ ብፍላይ ድማ ኣብ ኮተቤ ኣብ ዝርከብ ፖሊስ ጣብያ ብርክት ዝበሉ መናእሰይ ተጋሩ ተኣሲሮም ከም ዝርከቡ ዝተገለጸ እንትኸውን ብተመሳሳሊ ኣብቲ ፖሊስ ጣብያ መናእሰይ ኤርትራ ከም ዘለውን ክፍለጥ ተኻኢሉሎም ኤርትራውያን ተጋሩን ኣብ ዝገብርዎ ዘለዉ ምንቅስቃስ እውን ኣድላይ ጥንቃቐ ገብሩውን ካብ ብርክት ዝበሉ ወገናት ጻውዒት እንዳቀረበ ይርከብ ስርዓት ኦህዴድ ብልጽግና ዝኸዶ ዘሎ ዳግማይ ናይ ጥፋኣት መንገዲ ንብርክት ዝበሉ ተጋሩን ኤርትራውያንን ሓደጋ ኮይኑ ከም ዝርከቡን ካብ ከተማ አዲስ አበባ ዝወጽ ሓበሬታ የመላኽት አይተ ጌታቸው ረዳ ህዝብ ትግራይ ቀንድ ጸገሙ ናይ ደገ ጸላ ዝኾነስ ናይ ውሽጥ ጸላይ ክብል ገሊጹ ነበር ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይን ኣማኻሪ ቀዳማይ ሚኒስተር ኣብ ጉዳይ ምብራቕ አፍሪካ ኮይኑ እንዳሰርሐ ዝርከብ አይተ ጌታቸው ረዳ ትማሊ ኣብ ጉዳይ ትግራይ ዝመክር መድረኽ ዝተሳለጠ እንትኸውን ኣብቲ መድረኽ ስፍሕ ዝበለ መልእኽቲ ክሕልፉ ተራእየምለው ጸገም ትግራይ ኩሉ ሻዕ ናብ ደገ ክንርኢ ኣይግበናን ውሽጣዊ ጸገምና ክንኣሊ ይግባእ ክብል ዝገለጸ አይተ ጌታቸው ረዳ ድሕር ሕዚ መጻእ ተስፋ ትግራይን ህዝባን ብሓሙሽተ ወይ ከዓ ሸውዓተ ብዝኾኑ ኣካላት ክውሰና ይግባን ክብል ገሊጹሎም ሓሙሽተ እስካዕ ሸውዓተ ዝኾኑ ውልቀ ሰባት ትግራይ ክውስኑላ ኣይግባን ክብል ዝገለጸ አይተ ጌታቸው ረዳ መንእሰይ ናብ ስልጣን መጽኡ ንረብሑ ክቃለስ ይግባእ ክብል ጠቂሶምሎም እዞም ካብ ሓሙሽተ እስካዕ ሸውዓተ ዝኾኑ ሰነፋት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከቢድ ዝተባሃለ በደላት ይፍጽሙለው ክብል ድሕሪ ምጥቃስ ህዝቢ ትግራይ ገጥሞ ካብ ዘሎ ንህልውና ሓደጋ ክወጽእ እንትኾይኑ ካብ ውሳነ እዞም ሓሙሽተ ወይ ከዓ ሸውዓተ ዝኾኑ ውልቀ ሰባት ህዝቢ ትግራይ ክወጽእ ኣለዎ ክብሉ ጠቂሶምሎም እዚ ንኸይኸውን ይቃለስ ከም ዘለዎ ዝገለጹ አይተ ጌታቸው ረዳ ዝገብርዎ ዘለዎ ቃልሲ ግን ድጋፍ ከም ዘድልዮም ጠቂሶምሎም አይተ ጌታቸው ረዳ ቅድሚ ሒደት መዓልታት ናብ ዞባ ምዕራብ ትግራይ ከተማ ሓሞራ ከም ዘምርሑ ዝዝከር እንትኸውን ኣብቲ መድረኽ መደረ ዝገበረ ኮሎኔል ደመቀ ዘውዴ ጌታቸው ረዳ ዞባ ምዕራብ ትግራይ ናይ ትግራይ ኣይኾነትን ከምኡ ዝብል እምነት የብለይን ከምኡ ዝብሉ ዘለው እን ጀነራል ታደሰ ወረደ እዮም ክብል ተዛሪቡ ክብል ቃል በቃል ክዛረብ ተሰሚዕ እዩ እዚ ኣብ ጎኑ ጌታቸው ረዳ ኮፊሉ መልእኽቲ ዘሕለፈ ኮሎኔል ደመቀ ዘውዴ ብወገን ጌታቸው ረዳ ኣይበልኩን ዝብል ምላሽ እውን ኣይተውሓበሉን በዚ መልክዕ ትግራይ ብዝኽ ሓደ መልክዑ ዝንቀሳቐስ ዘሎ አይተ ጌታቸው ረዳ ሃለዋት ህዝቢ ትግራይ ውሕስ ንምግባር ይቃለስ ኣለኹሞ ደግፉን ክብል ብኻሊ መልክዕ ቀልቀል ብምባሉ ብብዙሓት ኣጉራመት ፈጢሩ ይርከብ